فلا تم بعد الموت ونجاة من النار ودخول في الجنة هكسا به مستورا بچو. بسم الله بسم الله بسم الله مکانی آو لک دفع هكسا صدقے تیمان ایک سو وی مستوراں وچوں میرے ڈیک سو چھت دیکھن نال کوئی فائدہ نہیں مجلس ہے تو مجلس سنو جڑا تھک ونے باہر لگا ونے ایک سو وی مستوراں وچوں تے کول بہاراں وطن تے ولیاں اے جڑے ہاتھ ماتم واسطے اٹھے ہیں انشاءاللہ جی بسم اللہ اپنے کہے گا میں نہ اٹھ ایک سو وی مستوراں وچوں بیٹا تے کل باہراں وطن تے ولیاں کچھ قبرستان مسافراں وچ سب گئیاں ساتھ کو بسم اللہ بسم اللہ کچھ قبرستان اچھا اچھا ایک سو وی مستوراں وچوں بڑا نقصان ہے تے کول باہراں وطن تے ولیاں کچھ قبرستان مسافراں وچ سم گئیاں ساتھ تو تے کچھ کوفہ کچھ شام دے راہ وچ کچھ کھا گئیاں شام دیاں گلیاں اے بہارا وینا وطن تے ولنا او جے نہ دے دی سائن تسلی بسم اللہ بسم اللہ آباد رہو جی بسم اللہ بابا اے بہارا وینا وطن تے ولنا جے نہ دے دی سائن تسلی جزاک اللہ انتظار اتھا ہوں دیئے جتھا کوئی تیار نہ ہوئے تورت ذہن تیار ہے فقط میں سید دی طرف ہوں میں صاحب دیکھو جملہ اے بہراوی نا وطن تے ولنا جے نہ دے دی سائن تسلی چلو تری محبت ہے تے ایک بند ہو جی تو میرے بھائی چھوڑے چنویر ہمیشہ جیند مارے جنہ دی ہائے نہیں نکلی بابا صابر حسین شاہ میرے دیکھ میرے بچہ بابا صابر حسین شاہ فرمیندہ ہوں دا بھینی آپ جیدی آنکھیوں میں ہمیشہ بھیراواں کو دعا کرے دیا چنویر ہمیشہ جیند مارے تے تے کو رب وطن پہنچاوے گن ونے وطن تے پھپیاں دے خیریت نال واہ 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 بلاوے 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 گن ونے جی بابا چنویر ہمیشہ جیند مارے تے تے کو رب وطن پہنچاوے گن ونے وطن تے پھپیاں دے خیریت نال تے ایک عرض کرنی شالہ باقر دی او جتار حضور کو آوے جا کو شام دے حاکم کو میری کپار تے شمیر ماتم قبول ہوئی بسم اللہ بسم اللہ چاہ لکھ دبا چاہ آنکھوں شام دے او حاکم گواں میری قبر تے شمرنا مولا
تو کو جزائے عظیم عطا فرماوے خدا اے ذکر میں سید دعائے توارے نصیب کرے توری اولاد دار اولاد اولاداں دے نصیب کرے جو اس تو وڈا سدا بخشش دا ذریعہ نہیں وطن تو ٹری آئی تو وسدی آئی کئی بندے گھر حاضر ہو وطن تو ٹری ہے تو 53 معمل ہا بیٹا وطن تو ٹری ہے تو ایڈی کوئی سونی وسدی آئی ہر میل دے بعد ام البنین دا چند آلیا دا پردہ حسین دی تسی فوج دا جرنائل معصومہ دا ماسکی باب الحوائے تسان دی آس تو عادت سارا مرشد عباس جڑے ہاتھ بڑے ماتا واسے مامل دے تلے آ کے پوچھ دا ہا کدا نٹران آلی تھاکتا نہ بھائی مرحبا مرحبا ایمیں حق بڑھ دے مکان دے بڑھ دا بسم اللہ بسم اللہ کدا نٹران آلی تھاکتا نہ بھائی جتھا میری سین آکھیا میں تھک پئی ہاں اتھائی محمل بابا بہ وینے ہیں کربلا پہنچی 53 محمل کربلا چٹری 52 محمل یہ ترتیب سنو چاہ میری یہ نوکری ہے کربلا چٹری 52 محمل میں تورے مزاج جاننا تورے کن محرم ہی پڑھیں حیاء لے لوگو تے حیاء نال ذکر سن دے ہو تے دعا ہے انشاءاللہ اے ذکر حیاء اللہ دے ہاتھے چراوے ایک معمل جدا تھے ادب دا لفظ آکھاں چا ادب دے واسی لوگ قدر کرے سوچا آکھی بھال بھو ایک معمل بیٹا ایک معمل جدا تھی ہے ہو سکتا ہے شام غریبہ دی مکان اچ کئی پردہ دار ہی رہ پے حسین اے جڑے ہاتھ ماتم واسے اٹھ دے پے قربتن اللہ انشاءاللہ آپ نے کہا کہ میں اٹھیں جی بسم اللہ جی بابا ہو سکتا ہے شام غریبہ دی مکان اچ اچھا اے بھی دسی ونجا شام غریبہ مکان کی میں جلی ہے اے بھی ادب نال انہوں شہید آزم دا سر آئے نوکے نیزاتے جوانی مانے لکھان دی تعداد امتی بھاج پہیں آدھے آدھن سین دا اکبر آبوں سوڑا وانی کے سین کو اکبر دی مکان دے ہوں مکان ہی آئین خیمان دے دروازے تے آئین لکھان دی تعداد میں دے سین دی اما فضا انہ کو بن کے آنکھ تو سا لکھا دیتا دا دی چو خیمہ جا تھوڑیے میں آبان دیاں ٹیبے دی گیڑ دینا اتھا آکے میں کو اکبر دی مکان دیو مکان ہی نہیں سکتا ہی مکان ہی کئی بچے بھی کربلا سمپیں واہ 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 میرو دیکھ میرو دیکھ میرو دیکھ کئی مستوراں بھی واہ واہ بلوئی کئی مستوراں بھی کربلا سمپیں کربلا چٹرین 52 محمل کوفہ پہنچیے 52 محمل 38 دہاڑے بابے دی شاہد شہر اچ شہزادی رہی آئی نا بابے دی شاہد شہر اچ 38 دہاڑے اے دے اما نار رہی علی دی دھی 38 دہاڑے بعد ٹریا تا محمل 36 ہیں جڑے ہاتھ بڑے محمل ماتا واسطے شام پہنچیے 14 محمل وطن تے ولیے 3 محمل کدام جی بسم اللہ شام پہنچیے 14 اللہ بھلا کرے اے بے ریا عبادت تیری خلوص علی مکان ہے شام پہنچیے 14 وطن تے ولی 3 محمل 12 مستوراں او بھی زخمی او بھی بڈڑیاں کداں دلی سوچاوے تو سا گویڑی لوگو کداں دلی سوچاوے محمل کی میں جدا تھی درہ ایک روایت میں آپ تو پڑھدا نہ پیا اللہ درجات بلند کرے تو ارے علاقے دی بہت بڑی نامور شخصیت مرحوم مغفور حاجی عاشق حسین قیامت اللہ انہاں دے درجات بلند کرے او پڑھ دے ہیں تے تساں سن دے ہاوے چلو میرے منہ سنو چا او پڑھ دے ہیں علی دیاں دھیاں نوہاں کو جڑے اٹھ ملے ہیں نا علی دیاں دھیاں نوہاں دے ہاتھ ہیں مجبور اس تو زیادہ میں اشارہ کرنے نہیں جیسا سمجھ آ ونی تے مکان دے وچ بچے سامنے ہوندے ہیں بچہ کو ماواں پکڑا ہویا نہیں ہوندا بچہ آپ اٹھ کو پکڑا ہوندا آخر بچے ہیں نا
ਯਾਰ ਦਿਲ ਰੱਖਦੇ ਹੋ ਹੱਥ ਥੱਕ ਵੈਂਦੇ ਹਨ ਹੱਥ ਛੁੱਟ ਵੈਂਦੇ ਹਨ ਮਾਵਾ ਆਦਿ ਆਇਨ ਅੱਲਾ ਦੇ ਹਵਾਲੇ ਵਾਹ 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 ਅਮੀਰ ਨਾ ਬਣੋ ਗਰੀਬਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰੇ ਤੇ ਛੇਕੜੀ ਬਕਾਣ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਮਾਮਲ ਘਟ ਵੈਂਦੇ ਹਨ ਇੱਕ ਬਾਈ ਵਜਾ ਇਹ ਵਜਾ ਸੁਣੋ ਤੇ ਮੇਰੀ ਨੌਕਰੀ ਖਤਮ ਦੁਆ ਮੰਗੋ ਸ਼ਾਲਾ ਸ਼ਰੀਫਾ ਤੇ ਵਕਤ ਨਾ ਆਵੇ ਸ਼ਾਲਾ ਸ਼ਰੀਫ ਨਾ ਉਜੜੇ ਤੇ ਬਾਈ ਦੁਆ ਮੰਗੋ ਜੇ ਸ਼ਰੀਫ ਮੇਰਾ ਮੋਹਤਰਮ ਉਜੜ ਵਜੇ ਤੇ ਸ਼ਾਲਾ ਉਜੜੇ ਵੇਲੇ ਕਹਿ ਸ਼ਰੀਫ ਕੋਈ ਵਾਕਿਫਕਾਰ ਨਾ ਮਿਲੇ ਵਰਨਾ ਸ਼ਰੀਫ ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮਰ ਵੈਂਦੇ ਰਸਤੇ ਦੇ ਉੱਤੇ ਕਰਬਲਾ ਤੋਂ ਚਾਹ ਕੇ ਸ਼ਾਮ ਤੱਕ ਬਾਈਜਾਨ ਰਸਤੇ ਦੇ ਉੱਤੇ ਸੱਜਾਦ ਕੋ ਮੁਰੀਦ ਮਿਲੇ ਨਾ ਜਨਾਬ ਆਲੀਆ ਕੋ ਮੁਰੀਦੀਆਂ ਮਿਲੇ ਨਾ ਪੂਰ ਨਿਖੜ ਵਜੇ ਆ ਮਾਮਲ ਘਟ ਵਜੇ ਹਾਂ ਜੇ ਕੁਛ ਸਮਝ ਆ ਗਈ ਹੈ ਇੱਕ ਮਕਾਮ ਹੈ ਇੱਥਾਂ ਪਹੁੰਚਣ 16 ਮਾਮਲ ਇੱਥੋਂ ਤੁਰੇਨ 14 ਮਾਮਲ ਇੱਥਾਂ ਦੋ ਮਾਮਲ ਜੁਦਾ ਥੈ ਇਹੋ ਵਾਕਿਆ ਚ ਸੁਣੋ ਤਾਂ ਮੈਂ ਦੁਆ ਚ ਦੇਵਾਂ ਸ਼ਹਿਰ ਦਾ ਨਾਂ ਹੈ ਨਜਮੀਆ ਨਜਮੀਆ ਸ਼ਹਿਰ ਦੇ ਬਾਹਰੋਂ ਮੁਖਦਰਾ ਅਤੇ ਅਸਮਤ ਤਤਹੀਰ ਦੀਆਂ ਪਾਕ ਪਰਦਾਦਾਰ ਸੈਣੀ ਦੇ ਮਾਮਲ ਆ ਰੁਕਣ ਇੱਕ ਟਿਬੇ ਦੇ ਗੇਟ ਦੇ ਨਾਲ ਸਜਾਦ ਖੁਫੀਆਂ ਕੋ ਬਲਾਏ ਜਾਂ ਨਾਲ ਨਜਮੀਆ ਸ਼ਹਿਰ ਸ਼ਾਦੀਆਂ ਨੇ ਵਜਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਜਿਹੜੇ ਖੁਸ਼ੀ ਦੇ ਮੌਕੇ ਤੇ ਵਜਾਏ ਵੈਂਦੇ ਪੜਨਾ ਮੈਂ ਇਹ ਸਮਝਣਾ ਆਪ ਹੀ ਵੀ ਇਹਨੂੰ ਸ਼ਾਦੀਆਂ ਨੇ ਵਜਣ ਇਹਨੂੰ ਸੈਦਾ ਲੈ ਕਾਫਰ ਚੰਡੂ ਬੁਢੜੀਆਂ ਮਸਤੂਰਾਂ ਇੱਕ ਬੈਦ ਗੱਲ ਚ ਮਾਹੀ ਪਾ ਕੇ ਰੋਣ ਲੱਗ ਗਈ ਹੈ ਥੱਕ ਗਾਇਓ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਇੱਕ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਆਏ ਬਾਈ ਕਾਸਿਮ ਦੀ ਮਾਂ ਆਏ ਆਦੀਆਂ ਬੈਠੇ ਨਾ ਹਾਇਓ ਸਾਡੇ ਦਾੜੀ ਲਾਦੇ ਹਾਇਓ ਸਾਡੇ ਜਾਗ ਤੂੰ ਹਾਇ ਕਰੋ ਜਾ ਬਿਸਮਿਲਾ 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 ਲੱਗ ਦਫਾ ਕੋਈ ਮੋਮਿਨ ਹੱਥ ਨਾ ਬੰਸੀ ਹਾਇਓ ਸਾਡੇ ਜਾਗ ਤੂੰ ਸੋਹਣੇ ਹਾਇਓ ਸਾਡੇ ਖਾਰੇ ਚੜ੍ਹਦੇ ਹਾਇਓ ਸਾਡੇ ਗਾਣੇ ਬੰਦੇ ਮੇਰੀ ਸੈਣ ਮਨਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਹਕਲ ਮਾਰੀ ਅਸ ਅੰਮਾ ਫਿਜ਼ਾ ਜੀ ਦਾਈ ਮਰੀ ਬਾਹਣ ਦਾ ਵੇਲਾ ਨਹੀਂ ਜਲਦੀ ਕਾਦ ਇਸ ਸ਼ਹਿਰ 'ਚ ਲੱਗੀ ਵਨ ਬਣ ਕੇ ਪੁੱਛੇ ਚਾਹ ਈ ਸ਼ਹਿਰ ਦਾ ਸਰਦਾਰ ਕੌਣ ਹੈ ਜਦੋਂ ਸਰਦਾਰ ਦਾ ਪਤਾ ਲੱਗ ਵਣੀ ਬਸ ਇਹ ਪੁੱਛੇ ਚਾਹ ਖੁਸ਼ੀਆਂ ਕਹਿੰਦੇ ਘਰ ਜਦੋਂ ਖੁਸ਼ੀਆਂ ਦਾ ਪਤਾ ਲੱਗ ਵਣੀ ਹੁਣ ਸਮਝ ਵੈਸੋ ਬਸ ਉਸ ਖੁਸ਼ੀਆਂ ਵਾਲੇ ਘਰ ਨਾ ਸਰਦਾਰ ਦੇ ਘਰ ਲੱਗੀ ਵਣੇ ਤੋ ਉਹ ਕੁਮਾਰੀ ਤਰਫ ਬਣ ਕੇ ਆਖੇ ਅਸਾਂ ਬੇਗੁਨਾਹ ਤੇ ਮੁਸਾਫਿਰ ਕਹਿ ਦੀ ਤੇਰੇ ਸ਼ਹਿਰ 'ਚ ਇੱਕ ਰਾਤ ਦੇ ਮਹਿਮਾਨ ਹੈ ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਇਹ ਸ਼ਾਦੀਆਂ ਨੇ ਬੰਦ ਕਰ ਦੇ ਸਵੇਰੇ ਮੈਂ ਸ਼ਾਮ ਤੁਰ ਵੈਸਾਂ ਉਹ ਕੁ ਦੱਸਾਵੇਂ ਚਾਹ ਮੈਂ ਕਹਿ ਦੇਣੀ ਹਾਂ ਮੈਂ ਬੇਮੌਸਮੀ ਲੁੱਟੀ ਵੀ ਹਾਂ ਮੈਂ ਫਿਰਾਵਾਂ ਮੋਈ ਵੀ ਹਾਂ ਲੇਕਿਨ ਉਹ ਕੋਈ ਇਹ ਦੱਸਾਵੇਂ ਚਾਹ ਮੈਂ ਹਾਂ ਸ਼ਰੀਰ ਦੀ ਧੀ ਮੈਂ ਤੇਰੇ ਹੱਕ 'ਚ ਦੁਆ ਕਰੇ ਸਾਂ ਵਾਹ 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 ਭਲਾ ਹੋਏ ਖੁਦਾ ਤੇਰੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਕੋ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾ ਦੋਏ ਖੁਦਾ ਤੇਰੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਕੋ ਰੰਗ ਚਲੇ ਸੀ ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਟੁਰੀ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਟੁਰੀ ਇੱਕ ਬੰਦੇ ਕੋਲ ਬਾਬਾ ਆਣ ਕੇ ਪੁੱਛਿਆ ਆਪਦੇ ਖੁਦਾ ਇਸ ਸ਼ਹਿਰ ਦਾ ਸਰਦਾਰ ਕੌਣ ਹੈ ਇਹ ਬੰਦਾ ਦੇ ਸ਼ਹਿਰ ਦਾ ਸਰਦਾਰ ਹੈ ਸਾਲੇ ਮੋਮਿਨ ਭੁੱਲਣਾ ਗਿਆ ਤੇਰੀ ਤਵੱਜੋ ਖੜਾ ਰਹਿੰਦਾ ਮੋਮਿਨ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਹੈ ਬੀਬੀ ਹਰਾਨੋ ਕਦੀ ਪਹਿਲੇ ਮੈਂ ਕੋ ਦੱਸ ਤੁਸਾਂ ਮੋਮਿਨ ਬੇਟਾ ਆਵਾਜ਼ ਦੇ ਚਾ ਤੁਸਾਂ ਮੋਮਿਨ ਕਹਿ ਕੁਛ ਰਹਿੰਦੇ ਹੋ ਇਹ ਬੰਦਾ ਆਦਾ ਅਸਾਂ ਮੋਮਿਨ ਉਹ ਕੁਛ ਰਹਿੰਦੇ ਹੈ ਜਿਹੜਾ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਹੁਸੈਨ ਦਾ ਨੌਕਰ ਹੋਵੇ ਸਾਰੇ ਸਮਝ ਗਏ ਹੋ ਸਾਰੇ ਸਮਝ ਗਏ ਹੋ ਤੇ ਬੀਬੀ ਹੈਰਾਨ ਹੋ ਕੇ ਆਦੀ ਹੈ ਤੇ ਇਹ ਖੁਸ਼ੀਆਂ ਇਹ ਸ਼ਾਦੀਆਂ ਨੇ ਇਹ ਕਹਿੰਦੇ ਘਰ ਹਨ ਆਦਾ ਉਸੇ ਮੋਮਿਨ ਦੇ ਘਰ ਹਨ ਜਿਹੜੇ ਹੱਥ ਮਾਤਮ ਵਾਸਤੇ ਵੜੇ ਕਰਬਲਾ ਦੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦੀ ਅੱਲਾ ਜਾਣੇ ਵੱਧ ਖਬਰ ਨਾ ਉਸੇ ਵਾਹ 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 ਭਲਾ ਹੋਏ ਭਲਾ ਹੋਏ ਅੱਲਾ ਜਾਣ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਏ ਅੱਲਾ ਜਾਣੇ ਵੱਧ ਇਲਮ ਨਾ ਉਸੇ ਤੁਰੀਏ ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਇਹ ਤਸਾਲੇ ਦੇ ਘਰ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਹੈ ਮਹੱਲੇ ਦੀਆਂ ਸ਼ਰੀਫ ਧੀਆਂ ਭੈਣਾਂ ਕੋ ਸਦਾਈ ਬੈਠੀ ਹੈ ਹੱਥਾਂ ਦੇ ਵਿੱਚ ਬਾਬਾ ਫੁੱਲ ਦਿੱਤੇ ਹੋਏ ਨੇ ਸ਼ੇਰੇ ਬਣਦੇ ਪੈਣ ਹਾਏ ਮੈਂ ਸਦਕੇ ਹਾਰ ਬਣਦੇ ਪੈਣ ਇੱਕ ਸੋਹਣਾ ਜੀਆਂ ਭਾਈ ਜਾਨ ਤਖ਼ਤ ਬਣਾਈ ਬੈਠੀ ਹੈ ਉਹ ਤਖ਼ਤ ਪਹੁੰਚਾ ਕੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੱਕ ਫੁੱਲਾਂ ਦੀ ਸੜਕ ਬਣਾਈ ਬੈਠੀ ਹੈ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਜਮਾਨਾ ਤਾਂ ਇੱਕ ਸੋਹਣੇ ਜਿਹੀ ਸੇਧ ਬਣਾਈ ਬੈਠੀ ਹੈ ਇੱਕ ਸੋਹਣਾ ਜਿਹਾ ਪਿਘੂੜਾ ਬਣਾਈ ਬੈਠੀ ਹੈ ਜਾਂ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਮਾਲਕ ਮਕਾਨ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਕਹਿ ਦੇਣ ਅੰਦਰ ਆ ਸਕਦੀ ਹਾਂ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਵਾਲਾ ਦਰਾਇਬ ਕਰੇ ਜਿਹੜੇ ਹਾਏ ਕਰਕੇ ਬਿਸਮਿਲਾ ਮਾਲਕ ਮਕਾਨ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਕਹਿ ਦੇਣ ਅੰਦਰ ਆ ਸਕਦੀ ਹਾਂ ਮੇਰਾ ਬੇਟਾ ਇਹਦੀ ਕੋਈ ਦਰਦ ਦੀ ਬੁੱਧੀ ਹੋਈ ਆਵਾਜ਼ ਆਈ ਸ਼ਾਲੇ ਦੀ ਔਰਤ
بابا اپنی بانے دے پاسے رٹھا ہے تے آدھیا بانے دیکھ معلوم تھی دے دروازے تے کوئی شریف سائے آج دی خوشی دا صدقہ اللہ بھلا کرے آج دی خوشی دا صدقہ اتنا دے ویس اتنا دے ویس اتنا دے ویس والا منگن دی لوڑ نہ رہوے رون دے بھی رہو رون دے تو بیٹھے ہو تے دعا منگ دے رہو شاہ شریفہ تے وقت نہ ہوئے سالے دی عورت دی بانی وین پیا کرے نا مکہنڈا پیا سالے دی عورت دی بانی دھیر سارا سامان چاہ کے دروازے دے آئی بھائی جن پیرا تو چاہ کے سردک نٹھیس تو سا قدر نہ کرے سو تو کون کرے سی چہرے دے تقدس تے دید پائیس نورانی تے دید پائیس سامان ڈھائے پہ ہاتھ بانی گیا دی بی بی میں بھول دی تا نا تو سوال ہے نا سنا ہے لگ دی واہ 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 ماتا ماتا قبول ہوئی بی بی تو منگا جی بیٹا تو منگا جی بھائی جا تو منگا ڈالی تا نہیں لگ دی بی بی آدھی ہے میں منگا ڈالی نا جدہ میں وسطی حامی میرے دروازے تے بڑے بڑے سوالی آن دے ہیں کیا بات ہے توڑی عقیدہ دی تے بی بی اے تری ہائے قبول ہوئے جی ہاں چو نکل دی پئی ہے بی بی تے بس سادے دروازے تے کی میں آئے ہو آدھی جی اجازت دے میں تے تیری سردار کو ملنا چاہنی ہے میرے دیکھیں میرے دیکھیں اے ای میں ہاتھ چبت دینے تے آدھی بی بی نراز نہ تھی میں آج ہر کہیں کوئی اجازت دے سکتی ہیں ایک تے کو اجازت نہ دے سکتی بی بی آدھی ہونی وجہ جے کو سمجھ آ گئی ممبر دی قسم ہے اگہ پڑھن دی لوڑی نہ راسی تیرا دل تے قبر حسین ہے آدھی میں منے نہیں ہاں تو شریف ہی ہیں آخر تک میرے دکھائے تو عابدہ بھی ہیں تو زاہدہ بھی ہیں کہیں عظیم خاندان نال تیرا تعلق کی ہے لیکن بی بی ناراض نہ تھی میں تیرا منہ ہے موت مارا دا واہ واہ جی جی میرے بیٹا اللہ حیاتی کرے جی میرے بھائی تیرا منہ ہے موت مارا دا ساری سردار بیٹھی ہے خوشی دے وچ مت تیرے آمد نال ساری خوشی کمی تبدیل ہوئے نے فضا دے چہرے تے جلال آئے اور آدھے پتے دے کیا دیا منڈے نا منڈے تیری مرضی لیکن یاد رکھ جدا میں بس دیا میں جبریل میرے کو اجازت مگدا واہ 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 جبریل تے اجازت اللہ ودائے سالے دیا اور آدھے تو پھول ڈھائے پیر بانی کو جھنک دے کیا دیا آمن دے بھامے تمہیں اجڑ گئی ہوتا ہی کو دروازہ جتا جبریل اجازت مگ ہوتا اکبر دے بابے دا دروازہ ہوتا حالیہ دمیر دا جی ہوتا میں نے پیر شبیر دا واہ واہ کہندو کہندو دیکھا سارا نجو ساجا جی بسم اللہ آمان دے بھاوے تا میں اجڑ گئی آ بی بی اندر آئی کرسی پیش کی تیس آو بی بی کرسی تے باؤ بی بی آدھے کرسی تے نہیں جے اجازت ہوئے تا تیرے ویڑے دی خاتے بھائے سکتی امیر بان کے سردے بیٹھے ہو اور زمین تے ہو بیٹھے جے حسین مارس رہے دا ناز نس کی تا جو میں امیرہ نال مٹی تے بیٹھے آدھے بی بی حکم کار پہلے تیری مشکل حل کرے سا باہو دیچ اپنی خوشی منے سا جناب فیدہ دے دی زمین آدھے پاسے بیٹھی ہے آدھی بیٹھی ہے بی بی جنہ وطن کٹرے آسے اسا بڑے سونے وستے آسے سارے نال فوجی آئی سارے نال مہمانی ہائے سارے نال نادانی ہائے سارے نال ہو جمانو سارے نال جمانی ہائے ایک میدان عیسا کو لٹ پہ گئی ہے ساری فوج ماری گئی ہے سارے مہمان مارے گئے سارے جوان مارے گئے سارے کافرے دو جوان آئے جنہاں دی ماں صلاح دی بھائی آئی او میدان جو مرائی واہ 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 بلا ہوئی بلا ہوئی او میدان جو مرائی آن دیا ہیں انہا دیا بڑھڑیاں ماں وانا لیں جیڑے ویلے اے شادیاں نے وجدے یار کیڑا پتہ نہ سمجھ سی او ہیک بہ دے گل اس بھائی پاک
روان لگ وینیاں مت سدا کو پردادار مر ونے اج دی رات ای شادیاں نے بند کر دے میری سردار پیا دے کہہ دینا لیکن ہاں شریف دی دی تیرے حق دعا کرسا ادی بی بی جی میں تو اج آئی ہاویں میں کو رب اکبر دی قسم اج میں پوتر کو سہرے پہ پیندی ہواں ہاں میں پوتر دے سہرے تروڑ کے تیرے قدم ڈھکا دیواں لیکن جڑی خوشی میں بیٹھی منے دیا نہ میں کو منع کریں نہ میں خوشی بند کر سکدیا فضا حیران ہو کر دیے پوتر تو بڑی خوشی آدیا لاکھ بچڑے خوشی والے دے نا تو قربان کر بی بی اللہ جانے تو نہ جان دی اس نے میرا گھر والا مدینے والے حسین لنوکار میں اون دی بھیڑ آلیا دی بہانی میرا گھر والا ہر سال واہ واہ بھلو میرا گھر والا ہر سال زیارت میں نہ آئی ایک سال میں بھی عرض کی تھی میں کنال گھنوایا میں کنال گھن گیا بڑے لجپال ہیں مدینے والے سیاد ساری لکھاں عزتاں کیتیاں جدا میں ٹرن لگی آئیں میں ہاتھ بھر کے آقا اکبر دا بابا کنا کنیز دے گھر یا سو ہائے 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 قربان اکبر دا بابا کدا کدا رنجا فرمے دو میں کو آکاس میں بسم اللہ کرا میں کو آکاس کرو آسی میں تیرے گھر آسا میں کسرا بڑی مہربانی میں کو آکاس ایڈا شکریہ تا چھڑا میں نا میں اکبر دی جانیا چڑھائی تو بیٹھے ہوئے اکبر دے نوکر اکبر دیا ماں وہینا لوسین اکبر دیا بھائنا اکبر دیا بھر جائی واہ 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 بھلو بھلو توڑ تک میری نگاہ ہے بی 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 میں پوچھا ہاں تو ہے امیرہ دا امیر جانے شہزاد اکبر دی جانے کتنے اوشن کتنا انتظام کرنا ہے میں پاکس موقع تے کرے کائی کھاسر کائی نہ کھاسن میں کہ سردار تیرے واسطے کیڑے انتظام کرنا ہے میں کو کد کوئی نہ کرے میں ستویں دا روزدار ہوں بی بی میں جدن دی آئی ہاں یہ گل سمجھو تو میں ممبر چھوڑا بی بی میں جدن دی آئی ہاں اے دیوار تیرے دی پئی ہیں میں غلاف پھٹے دیاں تو زیادت کر میں سونے چن علی اکبر دی تصویر بنائیے ہر روز منت منے دیا میری مجبوری ہے میرے نال کیتا اکبر دے بابے آج دی رات وار آج کے مل رات میرے گھر اکبر دی واہ اکبر دے نہ کرو نوکر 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 تو ماتم پہ کر دے ہو فضا خاک سارے تروائی ہے امیر نہ بنے کربلا تو منہ چکیتا ہے آدھیا آئے ہو سادہ سونا اکبر آئے ہو آلی آدھا پلو واہ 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 اللہ مارا دردی بہت قبول کرے تیجی دفعہ کہتا آئے ہو بدر اکبر میرے ارادہ کیتا ہے سالے دی عورت جو میں جھیڑا کرے ہوا دکھتے سے قیامت منظر سالے مومن ہے گربان چاک زلفت خاک آدان مد وسد گھر کو بھالا لے ہائے ہائے اسا بسن دے قابل نہیں رہ گئے عورت آدھے جانے دھیرے تمہیں دیا نوہاں دے زیوار آدھا واہ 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 آدھا تو گھر بیٹھی ہے میں جائیں در آدھے کھڑیا جگا تیاد رکھ میں دکھائے دھوڑ پھٹیے جو میں دیکھا تا موری سانتے حسین سوار کرو ماتم سارے ماتم کرو دو جی سا نوکار نوکار تے موہ تے ماتم کی تیس تے زوجہ تو دکھتیس آدھا جیدی تائیں تصویر بڑھائی ہے دی ماں بازار تو لگ دفا لگ دفا لگ دفا بڑا حسنا او جیدی تائیں تصویر بڑھائی ہے دی ماں بازار تو آئی او تنے حد تے تازہ مہدی ہے او نا خون دی مہدی نوکار نوکار اللہ واسطہ نراضہ تھی بھائی بسم اللہ بسم اللہ
بسم الله هكا قال نسوچا تم آخری وائن کرا تسا سن کے رو دے پائیو کیا سالے دی عورت بھائی جان سن کے بیٹھی رہی ہو سی نہیں اتھا آئی ہے جتا اکبر دی جان گھن کے علی دی دھی آئی بیٹھی آئی تے پیس نگاہ علی دی دھی دا سر رکھوی اج بی بی تے کو گئے مار آئے میں خدا سزادا شاعر اسا بدلا گل دے آئے بی بی آ گئے او میں قیدا قیدا نہ جاوا او میں کو ہر کوئی پتھرو ماتا ماتا سجے تے نگاہ پائی نوکار کری ہکے قیدی نوویل ادو میں قربان ہوا سجاد داڑھی چٹی کیوں تھی گئی ائی سجاد رات ودھی ادو میں نے اکبر کما رات روڑ گیا ہے او میں نہ تھی گیا ہے چما نہ تباہ ہے او بازار دی پہ